السلام علیکم جی۔ وعلیکم السلام جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، کیا حال ہے؟ ہاں، ٹھیک۔ کھلی اکھ؟ اکھ تاں کھل گئی ہے جی۔ ہاں۔ تے ناشتہ کر رہے ہاں۔ اچھا۔ شاہی دال ہے بنتی۔ اچھا۔ تے چاہ ہے۔ اچھا۔ نال چار۔ ناشتے پراٹھے چل رہے۔ پراٹھا چل رہا ہے۔ اچھا، یہ دیسی پراٹھا۔ بڑی زبردست چاہ بنائی ہے پھپھو نے جی۔ اچھا۔ تے کیا کوئی پلان اج، کوئی عوام کی کیا دسو گے؟ اج عوام کی جو ہے نا، ہاں، سسپنس ہے۔ ڈفرنٹ چیز سالنی ہے جیڑی اگے نے تکی نہیں۔ ویڈیو پسند آسی۔ ویڈیو نے پسند آسی۔ تے انہیں ویو سالنے آں اپنے علاقے آں۔ تے ویڈیو جیڑی ہے نا، بڑی بہتر ہے، کافی جیڑی ہے۔ اج بنانی ہے۔ اج ویڈیو تو بڑی زبردست بنے گی۔ تے ناشتہ کیسا ہے؟ ناشتہ بھی بڑا چنگا ہے جی۔ اچھا۔ چار ہے جی۔ یہ نال کیا ہے یہ؟ یہ چار آندا سی میاں جی تو۔ الا۔ جی۔ تے ہن پھر کھا پی کے پھر نکلساں کدرے؟ کھا پی کے پھر ویڈیو بنانی دا جلنا ہے۔ الا۔ تے ویڈیو عوام تکسی تے یاد کرسی۔ عوام یاد تے کرے گی نا۔ تے ناشتہ کرو تے پھر اگلی گل کریے۔ ایک منٹ۔ ہاں، ٹھیک ہے۔ اس میں اے جناب، اساں گھرے نے باہر آ۔ اے بندے آ رہے ہیں جی۔ چلو جی۔ اے جناب، اساں اگ لا رہے ہیں، اساں گھرے نے باہر ٹائلاں شائلاں لوا رہے ساں گھرے آلے۔ تے چلو، دو فائدے ہوئی جاسن، ایک تے گند سڑ جاسی، دوا اگ سیکاں گے، سردی ہے بڑی، دھند پئی ہے، تے موسم بڑا خراب ہے، تے عوام جیڑی اے دو بندے آ رہے نا، لنگ لے گئے۔ اے لنگ آ گیا جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ کیا حال ہے ماموں، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہو، سناؤ۔ صحتاں شیداں؟ فٹ ہو؟ تکو جی، گراں وچ بندے صبح صبح جیڑا نا کم کس طرح کرنے۔ تے اے بھائی نی جیڑے انہاں نقاب لائے آ، اے آئی کوٹلی تو بڑی برف پینی ہے ادھر، تے اے برف ادھر پینی ہے، ٹینشن ادھر ہوئی ہے۔ اے چھپے نے۔ اچھا، یہ کیا ہے علی صاحب کرا رہے ہو؟ اے ٹائل لا رہے ہیں مستری۔ اچھا۔ تے مکی جاسی ایک دو دن تھوڑی۔ تے ہن ادھر کتھے گل ہونے ہو؟ اتھا ہن اگ لائیے۔ گند پیا جے ٹائل شائل آندی سی نا۔ ہاں۔ تے ایک کاغذ شاغذ نے۔ تے ہن اس کی ساڑیے۔ اچھا۔ تے ہلے اگ سیکاں، سردی ہے بڑی۔ دو فائدے۔ دو فائدے ہیں۔ ایک تیر نے دو شکار ہیں۔ ہاں۔ تے حسن صاحب بھی موجود ہیں۔ تے چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میں تاں کامیاب ہو ہی جاواں اگ لانے چ۔ کامیاب ہو ہی جاواں، تکنے ناکامی ہوئی ہے جی۔ گتے نہ لائیے۔ ناکامی کونی ہوئی، تھلے شاپرے لگسی۔ حسن صاحب، حسن، یہ کیا کرنے ہو؟ ہیں؟ اگ ساسیں۔ یہ گند سارا چکنا اج۔ اے اگ جناب شروع ہو گئی ہے۔ حسن اگ سیک نہیں رہا۔ اے سارا ہو جاسی کلین؟ اے ہو جاسی نا، ہاں۔ چیک کرو۔ بڑا گند پایا مستریاں ویسے۔ کم ہی ہے، کیا کرنا نہیں۔ سارا اج صاف کرنا جی۔ ہاں۔ صاحب نا، مستری صاحب، اے تساں نی ویڈیو جیڑی ہے بڑے دور تک جائے گی، دنیا نے، صحیح، ٹھیک ہے۔ دنیا نے ہر کونے وچ۔ تے تساں جناب کم شم وی تساں ہور لبھن گے بڑے بے شمار۔ ٹائل صحیح لاؤ گے تاں لبھن گے۔ اس گلے دا کوئی شک نہیں ہے۔ اے بھائی ری اپر برفانی علاقے رہنے، اے تو کوئی کسا نقاب لائے یا نہیں، کیا؟ اے جی نکیال نے نا، نکیال اس لے بہت زیادہ برف پی رہی ہے۔ اچھا۔ بہت زیادہ۔ بنا برف اتھے پینی ہے، اے کیا لاجک ہے؟ انہاں گلاواں دی اتھے پریٹے نا۔ ہیں جی؟ اتھے اس لے دھوڑ زیادہ ہے اس مارے۔ اتھے؟ جی ہاں۔ دھوڑ اسیں تے کوئی نظر آونی۔ ہاں، کم ہی دھوڑ والا ماڑا۔ نہ جی نہ۔ کوئی نہیں۔ او بھائی ری اپر لگے جی، او پتہ نہیں کیا کر رہے۔ بھائی، تساں کیا کر رہے ہو؟ سر، فلنگ کر رہے ہیں۔ اچھا۔ جی۔ اج مکا چھوڑسو؟ چلو، کوشش ہے۔ ٹھیک ہے۔ جی۔ کوشش ہونی چاہیے، کم ہو ہی جانے۔ بس جی، تکو اللہ نے کم۔ اج ہی بارش تے سیس نے کونی ہوئی۔ او جی، اے نیٹ والے سارے جھوٹ مارنے نے جی۔ اے بالکل ایویں ہی، کوئی سچی گل نہیں بانے نیٹ والے۔ نیٹ پر نہیں یقین کرنا چاہیے۔ ہاں، اج میں آخیا تے کیا پتہ نہ آوو تساں، کیونکہ آنے نا بارش ہے بڑی ڈاڈھی۔ اس نا مطلب ہے ٹائلاں مکا جاؤ گے؟ انشاءاللہ۔ بڑا گند ویسے پے گیا، اے وی نال نال ہن صفائی کرنی پیسی۔ اے تکو جی، گراں نا دیسی ماحول تکو۔ دھند وی اتنی پئی ہے پچھے کہ کوئی نظر ہی نہیں آ رہیا کچھ۔ تے ہیں جی، اے ماں قربان ہوری آ رہے ہیں جی۔ ماما، اے سنیاں لگنیاں کچھ ہونیاں نے۔ اچھا۔ ہاں۔ تے اکرام ہی کوئی سنیہا پترا؟ بس اللہ زندگی دی حیاتی کرنے تے اللہ بہوں دیا نے۔ اچھا۔ اللہ نیک تے ہدایت دیا نے۔ اچھا۔ بس ساڑی دعا ہی۔ اے یو کے وی جا رہی ہے اس ویڈیو؟ اے جا رہی ہے تے اساں نے آکھیا نا بھئی دعا۔ سلام دعا ساریاں کی۔ سارے سلام دعا دے۔ ٹھیک ہے، تے لکڑیاں سنیاں جولیاں تساں؟ او کتنا لوگ لوگ کپنے تے۔ ہاں۔ ہاں، اے صحیح ہے۔ اے جا رہے ہیں جی لکڑیاں لے کے۔ کیڑے پاسے؟ حسن جا بابا نال۔ بابا نال جاسیں بکریاں نال۔ جا گائیاں نال جا۔ ہیں؟ اے کدھر جا رہی ہیں چاچو؟ ایک، دو، ترے، چار، پنج۔ جا بابا کول ٹافی، جا۔ جا بابا کسی دے۔ کھول لے سے ٹافی۔ کھولے نا۔ دیسی ماحول چیک کرو جی گراں نا۔ کوئی آ رہیا، کوئی جا رہیا ہے۔ چل کھول ٹافی، کھولیں ٹافی۔ کیا کھا رہے جی صاحب؟ کیا؟ کاشی۔ کاشی جی۔ اب ٹافی۔ آگے نا۔ ٹافی۔ اساں آکھیا میرپور۔ ہاں، میرپور۔ اسی دیپل۔ آؤ جی، تساں جیڑا نا ایک جیڑی ہے منفرد چیز سال لے آں، جیڑی اساں پاکستان ہی نہیں تکی ہونی۔ آؤ، اچھا۔ چیک کرانے آں۔ چلو جی۔ موٹر سائیکلاں نا چارجر لگے آ۔ کتھے ہے دسو؟ میں تو پہلی بار تکیا جی۔ موٹر سائیکلاں نا چارجر؟ ہاں۔ اے نہیں ہو سکنا۔ ہاں، نہیں ہو سکنا جی، اے تاں سکنا۔ اے کیا لگے آ جی؟ واہ۔ تے اے دیکھو، سیمسنگ نا۔ اے چیز تساں یقیناً پہلی وار تکی سی، میں تاں پہلی وار تکی، تاں ضرور بانا۔ ہاں۔ پہلے کسے تکی ہے یا نہیں تکی۔ میں تاں فرسٹ ٹائم تکنا پیا۔ اے گڈی والا سسٹم بنایا نے موٹر سائیکل وچ۔ گڈی لا، پراپر گڈی لا۔ پتہ نہیں اے کھلنا یا کیا سسٹم، چھت بن جانا، اتنا نہیں پتہ۔ پر کچھ فنکشن ہے، صحیح ہے۔ تے پمپ وی انہاں نال رکھے ہے۔ اے پمپ کر سکنے۔ پمپ کدھر ہے؟ اے پمپ ہے۔ ہاں۔ پورا جگاڑ ہے جی سسٹم نا۔ ڈیلکس موٹر سائیکل ہے جی۔ یہ پیچھے کیا لکھی ہے؟ مغل بادشاہ۔ کیا چیز؟ ہاں۔ ایک اسی ڈنڈا، کیڑا ڈنڈا؟ ہیں اس نے؟ ماں قسم کام چنگا سکھے۔ ککڑ، ککڑ۔ پرانا گھر وی سڑ گیا۔ ہاں۔ اے بڑا ککڑ کون ہے سی؟ دیسی ککڑ ہے، کو کھانے ہے سی؟ اے بڑے والا نہیں صحیح۔ ہاں۔ اسی کو چھوڑنے ہیں اس کی۔ اور جی بچیاں نا فون شون آیا؟ لکڑیاں ول ٹٹیاں نے۔ ہلی لکڑیاں کوئی گھسیٹ کے جلیاں نہیں؟ اے لکڑیاں لونگ کپیا سی۔ ہاں۔ تے بکریاں بایا سی۔ ہاں۔ تے پھر جیہڑی باقی بچیاں تے اساں ڈھیر لانے پئے آں۔ الا۔ تندور شندور بالنے آں۔ الا۔ ہاں، چولہے تے۔ الا۔ چولہے تے روٹی شوٹی، تندور۔ ہاں۔ تے اس تندورے نی روٹی ویسے بڑی چنگی ہونی ہے۔ بڑی زبردست روٹی ہے جی، گراں چ ایہہ سسٹم ہے نا۔ تے لکڑیاں کدھر سٹسو جیہڑیاں کھڑنے پئے ہو؟ اے ہن جی ٹال لائے ہیں، وزٹ کرانے ہیں۔ کتھے؟ اے جاؤ چیک کرانے ہیں تساں۔ الا۔ اے اتھاں نہیں چکیاں، اتھاں تو بھی لے آوا۔ اساں لایا توں بھی۔ اساں تاں تساں کتھوں آندیاں؟ اتھوں میں رکھنا پیا تے تساں چکنے پئے ہو، کیا وجہ؟ تساں چکنے اتھوں پئے ہو تے اتھوں کیاں بانے پئے ہو؟ چلو لے آؤ۔ اچھا، اے لکڑیاں ہن اے سکن گیاں تے پھر استعمال کرسو نا؟ سکن گیاں، کوئی تاں اساں کپیاں ٹوٹے کیتے چھوٹے ٹکڑے۔ اچھا۔ او جلدی سک جاسن۔ اچھا۔ اے جیہڑیاں بڑیاں نا، ہاں۔ اے تھوڑا ٹائم لگسی۔ اچھا۔ تے اے پھر دھپ شپ لگا گئی نا، تاں پھر سک جانیاں۔ اے جیہڑے تساں چیک کرانے ہن، اے جیہڑے اساں چھوٹیاں کیتیاں ٹوٹے، اے ہاں۔ جلدی سک جانگیاں۔ اچھا۔ انہیں لگسی ٹائم۔ اے چیک کرو نہیں رکھنے کس طرح۔ اچھا، اے ڈھیر جیہڑا لگیا سارا، اے تندورے جائے گا؟ اے تکو جی۔ اے سارا تندورے وچ جاسی؟ سارا تندورے جاسی۔ اچھا۔ تے اندر بانے اساں بکری لنگ۔ اچھا۔ تے اتھوں پھر چک کے تے باہر آ کے ہونے آں، تے ادھر ہی بانے آں۔ لنگ کتھے بانی ہے جی؟ لنگ اندر بانے آں نا۔ کتھے دسو جگہ؟ آؤ، سالنے آں تساں، آؤ۔ اے بکریاں منے منے کرنیاں پیاں۔ آ پانی ہے جناب، اتھے لا چھوڑنا موٹر، جانور شانور جڑے نا، مجھاں، گائیاں، بکریاں۔ اے کتھے دور جان، چلو اتھی پانی پی لو، انہاں سہولت بنائی ہے۔ اے چھپڑی بھر چھوڑو۔ ٹھیک ہے۔ تے اتھے وی جانور پانی پینے رہنے۔ جانور تے اللہ تعالیٰ مخلوق دا پتہ ہے نا۔ ہاں۔ اساں نے جنے سمجھ تو باہر ہے کہ سارے اتھوں پانی پینا۔ اے پیپ چیک کرو۔ اے پیپ ہے۔ اے پیپ کس نا ہے؟ اے پیپ پانیاں نا۔ اچھا۔ اے لائے آ اس واسطے بھئی، اے بھر چھوڑو۔ اچھا، اے تاں پانی اکٹھا کرنے واسطے ہے۔ بنائے آ۔ اچھا۔ تے ایک ادھر بنائے آ۔ ادھر بھی ہے کچھ؟ ادھر بڑا بنایا ہے۔ ادھر بھی دسو۔ ہاں۔ دوا اتھاں جیہڑا چھپڑ ہے بڑا۔ اچھا۔ بھریا تے سی۔ ہاں۔ پر کوئی بارش شارش لتھی ہے تے پھر اتھوں جیہڑا اچھا، اے چھپڑ جیہڑا، اے پانی ادھروں کدوں آونا ہے؟ اے لانے گھروں ہی آ، تے ہاں۔ بارش ہو جائے تے پھر ہے۔ تے گرمیاں چ نہ بھر چھوڑنے، پانی ختم نہیں تھا ہونا۔ اچھا۔ 12 مہینے۔ اچھا۔ اے فل رکھنے آ۔ اچھا۔ تے اس وجہ تو اے بھی جانوراں واسطے ہے؟ اے جانوراں واسطے ہے۔ اچھا، اے چھپڑ بنے آ۔ اے تسیں ویو کرانے آ، باقی کنکاں شنکاں نا، باقی باڑیاں شاڑیاں نا، تسیں ویو کرانے آ۔ ویو کراؤ جی۔ احسن صاحب پتھر مار رہے، اے چیک کرو۔ اساں بکریاں کڈھنے۔ اچھا۔ بکریاں کدھر ہیں؟ ہاں۔ اے جناب بکریاں اساں کھول رہے ہیں۔ اے چیک کرانے ہیں۔ اے پورا دیسی ماحول رکھے ہے جی۔ امرود بھی بکریاں کھانیاں۔ نہیں، بہر۔ شکاری ڈبہ جیہڑا بکرا سی۔ راج فوٹو چکا جا اس دکانا۔ اچھا جی، ایہہ کیا چیز ہے؟ ایہہ ہے نا بکریاں نا۔ اچھا۔ ایہہ کیا ہے، مثلاً، باڑیاں سٹنی ہونی کیا ہے؟ ایہہ باڑیاں سٹنی، گھر دے درخت سٹنے۔ ہاں، ہاں۔ اچھا۔ ٹھیک ہے، صحت مند ہو جانے۔ اچھا۔ باقی جیہڑی فصل شصل ہونی ہے، انہاں بعد دو ترے سیزن جیہڑے سا آرام نال لگ جانے۔ جیہڑا نا، ایہہ ہل جیہڑا نا منگنا وا بہتر۔ اچھا، ایہہ جیہڑے نے پھلدار جیہڑے درخت نے، مطلب امرود ہو گیا، درخت، کوئی بھی درخت ہے جیہڑا، بس او تو جان پے جاندی۔ مالٹے شالٹے، ٹھیک ہو جانا۔ تساں کوئی لائے مالٹے شالٹے کوئی؟ پھل شل صحیح دینے؟ آنے چیک کرانے آں، شوگر والے مالٹے لگے ہن گھر جی۔ اچھا۔ تے کافی چیزاں لگیاں۔ تے ایہہ جیہڑے نا، کہنا سے، ایہہ گھر ہی ہیل پینا بوٹیاں کی۔ اتھوں بکریاں کھول کے باقی نے کڈنے باہر دا، مڑ کے سوت کے جناب، تے سٹے تے ڈھیر لائی آونے آں۔ اچھا۔ تے مڑ کے کچھ فصل ہی جانا تے کچھ بوٹے بعد چھوڑنے آں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ فائدہ اس طرح ڈبل۔ ٹھیک ہے۔ حسن صاحب، تسی کیا آنے ہو؟ باہن کچھ۔ اے لنگ اپنے۔ تساں کیا ہے؟ لنگ؟ زور نال گل کر۔ زور کے بائے نا۔ اے ماما جی پھر مڑ آئے نا، ہن اگے لکڑیاں چھوڑ کے آئے نا۔ کھلو ماما، گل شل کو سناؤ۔ کچھ لیو۔ آ 2 منٹ کھلو نا۔ اگ سیکو۔ سیکو۔ کیاں؟ او کونی پینی۔ اج دھند بڑی پئی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ دسن گے وی گھاہ کس طرح کٹی نا۔ ٹھیک ہے، تساں دس سکنے ہو یا نہیں؟ یہ دس سکنے۔ او مشین آ ذرا ٹرائی کرو، تھوڑی بہت صرف انجاز تو ماکول کپڑ نہیں ہونا پیا، بڑا پٹھا حساب ہے اج تک۔ او اے میں کوشش کیتی ہے لیکن نہیں ہوئی۔ اچھا، اے کس طرح کٹی نا گھاہ دسو جی، جاچ دسو ذرا اساں کی وی۔ اچھا، اے لپڑی۔ اس کی بہت تیز نہ چلاؤ۔ اچھا۔ تھوڑا سلو۔ سلولی۔ تے سلو تے پھر کپ جاسی۔ اچھا۔ بالکل کیپٹن صاحب۔ پھر یہ پتہ یہ ٹٹھیا ہوا ہے نا۔ ہاں۔ اس کی اس نے خلاف چلو۔ اپوزٹ سائیڈ۔ جی۔ کوئی ٹر نہیں جی، میں یہ کوئی لگنا نہیں، گل بننی پی۔ زور نہیں لانا پینا۔ اے واقعہ۔ کیپٹن صاحب جاچ دس رہے۔ چلو ٹھیک ہے جی، پتہ لگ گیا۔ ہن اے دسو وی کرکٹ کدوں کھیڈیا جائے؟ کرکٹ جناب جمعے لے دن۔ اچھا۔ تے انشاءاللہ۔ تے گیند بیٹ ہے کونی کول کوئی؟ ہاں، نہیں، تے مل جائے گا۔ اچھا۔ تے آ رہے نے بندے کچھ انگلینڈوں وی، تے انہاں کی کھڈاسو یا نہ؟ کھلاساں جناب، کیوں نہیں؟ ہاں، پرانے پلیئر تساں نے۔ جی، آ تو تاکہ یاداں تازہ ہو جان، نال اسی نے اساں کی پتہ چلسی کہ انہاں نا ٹیلنٹ ہے کیا یا کہ نہیں۔ ٹھیک ہے۔ کنا کہ ٹیلنٹ انہاں نا بہتر ہے یا کنا انہاں نا ٹیلنٹ ڈاؤن ہویا۔ اچھا، مالٹے نے بارے دسو، مٹھے یا کھٹے؟ کدے ٹرائی کیتے نے یا نہیں؟ جی۔ مالٹے؟ اے جناب، مٹھا ہی، معمولی وی۔ کوئی لاؤ دو ترے، دو ترے لاؤ، لے جاؤ نا۔ نہ، اے صداقت بڑی محنت کیتی ہے۔ اچھا، نہیں لان دینا۔ جی، جی۔ نہیں، اج لا کھڑو جی، دو ترے لاؤ۔ اچھا۔ اج لاؤ۔ اج ساڑی طرفوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے۔ بس ایک، ایک اور، ایک اور۔ اچھا، کوئی جگہ سوہنا جیا کوئی۔ لوز ہویا، وہ لائی۔ ہاں۔ زبردست ہو گیا۔ ہاں جی، اے کیچ ہی صحیح کرنے ہو۔ اے تکو نا، اے کیپٹن صاحب نی کیچنگ تکو جی۔ اے ساڑے کیپٹن جی، تک سکنے ہو، اے تساں کرکٹ وی کھیڈنے جاچ دسن گے آئندہ نیکسٹ ویڈیو وچ۔ انشاءاللہ۔ تے او وی تساں دساں گے۔ تے اتھے گیند بیٹ آناں گے تے انشاءاللہ دوبارہ لاں گے۔ کیا خیال ہے؟ انشاءاللہ دوبارہ اسی اپنی گیم کی وسعت دیاں گے۔ ٹھیک ہے۔ تے ہن جا رہے ہو کدھر تساں کم؟ جی۔ تے ہن ہم او دن مہاڑا بھائی ہے، مسلمان جو بھی بھائی ہیں نا، وہ مسلمان صاحب آپس میں بھائی بھائی ہیں۔ جی۔ ہاں جی۔ وہ ایکسیڈنٹ میں ان کی بھی ڈیتھ ہو گئی تھی۔ اچھا، ادھر جا رہے ہو۔ وہاں فاتحہ۔ چلو جی، اللہ تعالیٰ ان کو جنت میں اعلیٰ جگہ عطا فرمائے۔ وہ ہے بھی ہاکی روڈ تھے، وہ سڑک پر کام ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی۔ تو موسم آج کیسا ہے؟ موسم اب تو سورج نے آنکھ دکھائی ہے، پہلے تو صبح سے غائب تھا۔ ویسے آپ نے صبح جب نکلے تھے گھر سے، اس وقت یہ جلسی کوٹ آپ نے لگایا، چادر بھی پہنی ہوئی ہے۔ ہاں، وہ تو یہ آپ اس لیے پہنی ہے کہ اس وقت دھند تھی۔ ہاں، موسم اتنا یہی محسوس ہوتا ہے کہ بارش ہو رہی ہے۔ اچھا۔ اتنے ٹھنڈے موسم میں باہر کے وہ منہ پر بھی نمی، اس کے دھند کی بھی جم گئی تھی۔ تو ابھی موسم کیسا ہے؟ اب تو ہیٹ ہو گیا۔ ابھی ٹھیک ہے، ابھی تو چادر شادر اتار دو گے؟ جی، اب گھر جا کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، زبردست ہو گیا۔ تو پھر ابھی شام کو ملاقات ہوگی؟ انشاءاللہ 6 بجے۔ ٹھیک ہے جی، اللہ حافظ کر دو سب کو۔ نمستے۔ نمستے نہیں، اللہ حافظ۔ نہیں، وہ جو اچھا، انڈیا سے بھی آپ کے فین ہیں؟ جی۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ تعالیٰ کا اس چیز کا کوئی، یہ کسی سے کوئی پابندی تو ہے ہی نہیں۔ اللہ کا نام جس زبان میں بھی لیا جائے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ کا نام لینا ضروری ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیونکہ یہ آپ ہی بتائیں، یہ بھی فکس ہے کہ اللہ کے نام صرف اردو میں ہے یا کہ عربی میں؟ ہاں، صحیح ہے، صحیح ہے، بالکل۔ یہ بات ہے۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، فی امان اللہ۔ اچھا۔ اس بعد رکھ لیں ریڈ۔ ٹھیک ہے۔ تو کوئی پتہ نہیں، تساں پتہ سی، تو پینٹر تسی ہو۔ ریڈ، یہ یہاں سے ریڈ اور وائٹ۔ ٹھیک ہے۔ تاکہ اس کا یہی محسوس ہو کہ مچھلی ہے، فش ہے۔ ٹھیک ہے۔ ہاں، یہ پھر فش نظر آئے گی۔ اور وائٹ پہلے دے کر پھر یہ والا سرخ ہو جائے گا۔ ٹھیک ہے، یہ کب شروع کرنا ہے؟ یہ باقی سارا کام کر کے اینڈ میں۔ ٹھیک ہے۔ تو تاکہ اس کا یہ پانی، یہ نمی، یہ ختم کرنی پڑے گی۔ ٹھیک ہے جی۔ انشاءاللہ۔ اچھا جی، اے ساڑے کیپٹن صاحب ہن، بڑے عرصے بعد ملاقات ہوئی ہے انہاں نال۔ کیپٹن صاحب، تہاڈی ویڈیو جا رہی ہے یو کے وچ، کوئی یو کے نے بندیاں واسطے کوئی، مطلب، کوئی پیغام؟ یو کے لے، السلام علیکم ناظرین، میرا یو کے لے یہ پیغام ہے کہ اپنی زندگی کی کورونا تو بچاؤ۔ اچھا۔ اور تاکہ اساں کی ہر ایک انسان نی ضرورت ہے۔ ہاں، بالکل۔ ہر ایک انسان کی اللہ تعالیٰ ہر بیماری تو محفوظ رکھن۔ اچھا کیپٹن صاحب، ہن اے دسو کہ میں اگر لگے اساں اتھے تے کوشش کر رہے اساں کہ اے گھاہ کپاں، جی۔ اے آلا۔ جی۔ لیکن میرے کولوں مشین پھسنی ہے، کوئی صحیح جاچ نہیں۔ جی۔ تسیں کوئی اس بارے کوئی آئیڈیا ہے تھوڑا بہت چلانے نا؟ یہ نہیں اتنی ہے، ہم، او جیڑی او مشین ہے۔ او، اس چیز نا ماہر ہے۔